صبح بخير، امید ہے سب خیر خیریت سے ہوں گے. اللہ کرے آپ سب خیریت سے ہوں. روزے آپ لوگوں کے کیسے جا رہے ہیں؟ آج کبھی لوگ جو ہے نا حرم پہ مغرب سے شروع کر رہے ہیں. بس کچھ عرصہ یہاں پہ وہ مسئلہ ہوا تھا جب کرونا آیا تھا. یہ روڑے بنا ویران ویران لگتی تھی، یہاں پہ بندہ نظر نہیں آتا تھا. لیکن اس کے بعد ماشاءاللہ جب آؤ، رات کو آؤ، دن کو آؤ، جس طرف بھی آؤ گے نا، یہاں پہ آپ کو رونق نظر آئے گی. حاجی حاجی نظر آئے گی ماشاءاللہ. جو بھائی نہیں آئے اللہ تعالیٰ ان کو لے آئے یہاں پہ روضہ رسول کی زیارت کروائے، حج عمرہ کروائے. جنہوں نے نہیں کیا اللہ تعالیٰ تمام مسلمانوں کو ساتھ. حرم سے آؤ نا دوار امبریا کی طرف، یہ فلائی اوور ابھی بنایا ہے. جو لوگ آج سے 3-4 سال پہلے یہاں سے چلے گئے تھے ان کے لیے یہ ہے. یہ جو فلائی اوور آپ کو بائیں ہاتھ پہ نظر آ رہا ہے، یہ ابھی بنایا ہے، 1-2 سال ہونے والے ہیں. یہ پہلے یہ فلائی اوور نہیں تھا، جسے ہم یہاں اپنی زبان میں کبری بولتے ہیں. پہلے نہیں تھے، پہلے یہاں سے گھوم کے پھر آگے جانا پڑتا تھا. اب یہ جو خط ہے نا، تو مسجد میں کات ہے جہاں پہ نوافل پڑھنے ہوتے ہیں، جہاں مدینہ کی حدود ہے. یہاں جہاں سے مکہ کی طرف چل جائیں تو آخری حدود وہاں وہ ہے، وہاں سے نوافل پڑھ کے احرام باندھ کے آپ جا سکتے ہیں. ویسے آپ گھر سے بھی پڑھ کے جا سکتے ہیں. تو یہ سیدھی جو فلائی اوور بنی ہے وہ وہاں کی طرف جا رہا ہے روڈ. پہلے یہ جو نہیں تھی چرنگی، چرنگی سے گھوم کے پھر جانا پڑتا تھا. لیکن اب جو ہے نا سیدھا جاؤ مسجد میکات کی طرف. ابھی ہم نے یو ٹرن لیا، یہ بھی تیرا جو ہے نا واپس حرم کی طرف جا رہا ہے. پھر اگر دائیں آپ ٹرن لیں گے تو سیدھا مسجد جمعہ اور مسجد قباء کی طرف جائے گا. یہ روڈ جسے کما روڈ بھی بولتے ہیں، نایا خط بھی بولتے ہیں، نایا روڈ بھی بولتے ہیں، مختلف نام ہیں اس کے. خوبصورتی خوبصورتی ہے، گرین گرین ہو گیا ہے ابھی تو. سارا سبز پودے درخت یہ چیزیں ماشاءاللہ سبز ہی سبز ہے مدینہ. اب دیکھیں ماشاءاللہ ویوز، دیکھیں ویو دیکھیں مدینہ پاک تو ماشاءاللہ تبارک اللہ. یہ دیکھیں یہ مسجد جمعہ ہے ماشاءاللہ، مسجد جمعہ. یہ مسجد جمعہ ہے، وہاں سے آؤ یہ روڈ، پھر یہ رستے میں آتی ہے مسجد جمعہ. پھر اگر یہاں سے آگے ہو جاؤ، آگے رائٹ، پھر رائٹ، سامنے آپ کو مسجد قباء نظر آئے گی. ایک ہی روڈ آتا ہے وہاں سے. اگر پیدل جو بھی انہوں نے واک والی جگہ بنائی ہے اس سے آؤ، بیچ میں مسجد جمعہ آتی ہے. مسجد جمعہ کے بعد پھر جو ہے نا مسجد قباء آتی ہے. سیدھا روڈ پہ آؤ نا، آپ کو بائیں ہاتھ پہ نظر آئے گی مسجد جمعہ، حرم سے آتے ہوئے پیدل. رائٹ لیا، پھر رائٹ لیا، سامنے مسجد قباء آ گئے. اے سامنے بالکل مسجد قباء ہے. یہ دیکھیں قریب سے دیکھیں مسجد قباء ماشاءاللہ. اذان ہو رہی ہے ظہر کی مسجد قباء میں، سبحان اللہ اذان ہو رہی ہے. ظہر کی اذان ہو رہی ہے مسجد قباء میں، مسجد اول میں. تو گوا کے ظہر کو کہ مسجد قباء کنو آیا تھا، ایک سین تھی گیا ہے اتھم مل گیا میں کو حاجی تھے روکیا میں انہیں آکے بھی ساڑی جری ہے نا ڈاڑی بیمار تھی گی وہ گوا سنچا آئے سے.
ਹਸਪਤਾਲ ਵਿੱਚ ਪ੍ਰਾਈਵੇਟ ਹਸਪਤਾਲ ਵਿੱਚ ਤਾਂ ਉਹ ਐਡਮਿਸ਼ਨ ਦਾ ਮੰਗਦੇ ਪੈਂ 15,000 ਰਿਆਲ ਤੇ ਸਾਰੇ ਹੁੰਦੇ ਇਤਨੇ ਰੇਂਜ ਕੇ ਨਹੀਂ ਤੇ ਅਸੰਭਵ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾ ਦੇ ਬੰਦੇ ਸਰਕਾਰੀ ਹਸਪਤਾਲ ਇਹ ਵੀ ਇੱਥਾਂ ਜ਼ਹਿਰੀਨ ਜਿਹੜੇ ਹਾਜੀ ਵਗੈਰਾ ਜਿਹੜੇ ਆਮਦਨ ਉਹਨਾਂ ਵਾਸ ਕਿਤੇ ਇੱਥਾਂ ਬਿਲਕੁਲ ਮੈਂ ਕਿਹਾ ਪ੍ਰਾਈਵੇਟ ਵੇਟ ਬਣਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਕਿਹਨੇ ਸਰਕਾਰੀ ਇਲਾਜ ਇਹ ਵੀ ਆ ਮਦੀਨਾ ਅਲ ਮਨੋਰਾ ਆਮ ਮਦੀਨਾ ਅਲ ਆਮ ਹਸਪੀਟਲ ਹੈ ਕਿਹਨੇ ਫਾਦ ਹਸਪੀਟਲ ਹੈ ਉਹਨੇ ਕਿ ਯਾਰ ਸਭ ਕੁਛ ਪਤਾ ਕਹਿੰਦੀ ਸਭ ਕੁਛ ਤਾਂ ਛੋੜ ਲੈ ਪਰ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੇ ਗੁੱਛਾ ਤੇ ਮਦੀਨਾ ਅਲ ਆਮ ਹਸਪੀਟਲ ਹੈ ਮਦੀਨਾ ਮਨੋਰਾ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਆਮਦਨ ਨਾ ਉਮਰਾ ਤੇ ਜਾਂ ਜ਼ਿਆਰਤੀ ਵੀਜ਼ੇ ਦੇ ਉੱਤੇ ਉਹਨਾਂ ਦਾ ਇਲਾਜ ਤਾਂ ਫਰੀ ਹੈ ਬਿਲਕੁਲ ਫਰੀ ਹੈ ਜੋ ਹੋਵੇ ਬਿਲਕੁਲ ਫਰੀ ਹੈ ਐਮਰਜੈਂਸੀ ਮੰਜੋ ਹਮੂਲ ਹੈ ਐਮਰਜੈਂਸੀ ਰੱਖ ਕੇ ਨਾ ਜਾਂ ਤਾਂ ਮੈਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਚਾਹ ਗਿਆ ਉਹਨਾਂ ਦਾ ਦਾਖਲਾ ਠੀਕ ਹੈ ਉਹਨਾਂ ਦੇ ਡਾਰੀ ਦਾ ਬੜੇ ਖੁਸ਼ ਹਨ ਉਹ ਇਹ ਤਾਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹਨ ਵੀ ਪ੍ਰਾਈਵੇਟ ਹੈ ਚਾਹ ਅੱਗੇ ਸੇ ਤਾਂ ਉੱਥੋਂ ਦਾ 15,000 ਮੰਗੇ ਨੇ ਜਾਂ ਸਾਡਾ ਇੱਥੋਂ ਇਤਨਾ ਕਿੱਥੋਂ ਰਹਿ ਸਕਦੇ ਜ਼ਿਆਦਾ ਜਿੱਥੇ ਵੀ ਪਾਕਿਸਤਾਨ ਜੋ ਆਉਂਦੇ ਨਾ ਇੱਥਾਂ ਮਦੀਨਾ ਅਲ ਆਮ ਹਸਪਿਟਲ ਦਾ ਨਾਂ ਹੈ ਕਿੰਗ ਸਲਮਾਨ ਉੱਥੋਂ ਵਜਨ ਜਾਂ ਕਿੰਗ ਫਾਦ ਵਿੱਚ ਤਾਂ ਫਰੀ ਉਹਨਾਂ ਦਾ ਇਲਾਜ ਹੈ ਕੋਈ ਪੈਸੇ ਕਹਿ ਨਹੀਂ ਕੋਈ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪ੍ਰਾਈਵੇਟ ਵਜਨ ਦੀ ਜ਼ਰੂਰਤ ਹੀ ਕਹਿ ਹਜ ਨਾ ਇਲਾਜ ਤਾਂ ਬਿਲਕੁਲ ਫਰੀ ਹੈ ਜੇ ਤਾਂ ਲਿਹਾਜ਼ਾ ਉੱਥੇ ਵੀ ਲੋਕ ਮੈਂ ਐਡ ਕੀਤਾ ਜਾਂ ਉਹਨੇ ਕੁਛ ਛੋੜਿਆ ਉਹਨੇ ਛੋੜ ਦੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੀਏ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਬਾਅਦ ਹੁਣ ਅਸਲ ਨਮਾਜ਼ ਦਾ ਟਾਈਮ ਤੇ ਉੱਠਿਆ ਮੈਂ ਤਾਂ ਲਿਹਾਜ਼ਾ ਅੱਜ ਦਾ ਵੀ ਲੋਕ ਜਿਹੜਾ ਕਰਦੇ ਪਿਆ ਇੱਥੇ ਐਂਡ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਮਿਲਦੇ ਹੈ।